دعا برائے حجت خدا اللہم اکنی ملیے کل حجت ابن حسن صلی اللہ علیہ وآلہ آبائی فی آلہ صلی اللہ علیہ وسلم من ساد لیل من نہار ملیم و حافظم و قائدم و ناصر من علیم و آئینا حتی تسکنہ ورکنا حتیہ فیہ طویلہ یا رب محمد و آل محمد و اجل فرج آل محمد رب صلی اللہ علیہ محمد و آل محمد بلند تر صلی اللہ بانیان مجلس دی قبولیت واسطے صلوات نعرہ تکبیر نعرہ رسالات نعرہ حیدری اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم ما شاء الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم الحمد لله الذي نفر قلوبنا بولاية آل محمد والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والدين صلوا سيد العرب والجمكي المدني كلا في شانه وما رسلناك إلا رحمة للعالمين صاحب تاج و میرا جیون برا کیول علام جسما ہم نورن مقدس مرفون من کوئی فی اللہ والکلام محمد نیام مصطفیٰ سلوات سارے حضرات دیوان و آل طیبین الطاہرین نل معصومی نلا وزیر ہی و خلیفت ہی و ابن امی ہی علی ابن ابی طالب امیر المومنین سلوا غینت المسجد والمنبر فاتل ود والبدر والحنین والبیر العلم بالحسن والحسین سید الاولیاء امام الہدا امیر المومنین سلوات وَعَلَى سَيَّدَتِ الْجَلِيلَتِ الْمَخْدُومَاتِ الْمَظْلُومَاتِ الْمَظْلُومَاتِ تیرے مقارن دنیا دے ہو اتنا وقت نہیں سارا دن سوڑ سوڑ کے تھک پہ ہو میرے بعد ذاکرین میں نو دن بھی مرد کوئی تارک دے موت آج نہیں میں صرف کچھی آلے ہو دورے کو دعا گننی ہے اگر کر سکوتا ہوں اللہ دی کالت صبح دلائی یا مسائبن لاؤن نہار صبح دلال ایام لسرنا لیا لیا والا دائی تارین لیا
المعصومين على الحسن المعصوم المسمى والحسين المظلوم مقتول المذبوح من الكفاف الكربلاء يوم عاشوراء پہلی واری دربار دے وچ تے پئے نو عمران دی یاد جیندا قدم نہ در تو باہر آیا مخدوما کل نبیاں دی یا تی بابا میں نو کرا میں لکھ دفعہ عرض کیتا ہے پہلی واری دربار دے وچ تے پئے نو عمران دی یاد جیندا قدم نہ در تو باہر آیا مخدوما کل نبیاں دی ایک بیدر ویکھیا دن ایندی کئی نہیں مننے دربار دے وچ تے بھاویں قسم چاویں پتراں دی تے وہ ایو جیاں ورساں ماں حسنین کو ونے گھر تائیں اٹھڑی باندھیا تی بابا میں نو کرا میں لکھ دفعہ کھاں بابے تو بعد بطول 75 دن زندہ رہیے کچھی دے سردار ہو کئی کئی ذاکرین پڑھ دے پیوں دین جو بابے دے بعد بطول نیوے دن زندہ رہیے بھاوے 75 دن زندہ رہیے بھاوے نیوے دن سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکدی تے پاسے تو ہاتھ ہی نہیں چاہیے بابے دے بعد حق منگڑ گئیے جوانی دا زورا کمر سدھی آئی وال کالے آئے نا دربار دے وینیا تائیں زہرا نو واری بیٹھیے وات اٹھیے عقل مار کے آدھیے چاچا سلیمان میں تھک پئی چاچا مینوں ٹرن دی عادت کوئی نہیں آ چالیا قرآن جڑے ممبر دے سامنے آئیے پورے 4 گھنٹے چاچا جی بطول چپ کر کے کھڑی رہیے چوتھے گھنٹے تو بعد جڑے تھک پئیے مٹی تے جھن پئیے ممبر تے بہانا لادا ہے کھڑی ہو جا تیرے پیو دا قانون ہن تیرے پیو دی شاہی نہیں تو عرب دیا مہرا تے جی بابا میں نوکراں میں لکھ دفعہ کھاں اٹھی کھڑی ہے بطول آدھے بی بی کیویں آئیے بی بی آدھی ہے میں حق منگنی آدھے کوئی نہیں گوا تے پیٹ کر لائے کچھی آلے اور جیدی جو غریب ماوے قرآن دی قسم چینی ہے نبی دی قسم چینی ہے چاچا دی غریب تو غریب ماں پترہ دی قسم نہیں چینی ہے میں نے ممبر دی قسم میں جیڑے گواہ دا نام آیا ہے زہرہ دے دویا تو سائیں دے سیر تے آئے نا موچوں میں کے آدھی ہے ماں دی گواہی دیو آج میرا سکا بھیرا ہوئے آجڑا میری گواہی دے وے جی بابا میں نوکرہ میں لکھ دفعہ کھاں آجی صاحب حسنین شریف آئیں دی گواہی جھٹ لائی گئی ہے ہن بی بی آدھی ہے یا علی تو میری گواہی دے علی دی گواہی جھٹ لائی گئی ہے بی بی تری بھی ایتا قرآن دیا پڑھی آئیں بی بی آدھی ہے عیسیٰ نے ماں دی گواہی دیتی آئی او دے متعلق تیرا کے خیال ہے آدھے بی بی بہانے نہ بنا کوئی لکھی آئیتا پیش کر لائے کچھی آلے ہو بی بی کم دے ہتھا نال پیو دی رسید کٹھیے ایک آرام زادہ کرسی چھوڑ کے آیا سنہ دے ٹکڑے ٹکڑے کر کے آدھے والوین تیرے پیو نو ہزیانا تیرے ہزیانا نام ہے محمد دی جھان پئیے آدھیے میرے پیو دا طاقت سنبھال گھدائی تی قانونیوں نے بدلا نہیں حق دینا دیا میرے پیو دا لکھیا یوں دے ممبارے ہوتے جھٹلا نہیں بی بی آدھیے قتل حسین تی قید آلیا